السلام علیکم، میرا نام محمد حمزہ، تے یوٹیوب چینل حمزہ مہار۔ جیویں تہاکوں پتہ ہے کہ اساں گھر ہیں۔ گھر ہیں، ہاں۔ گھر ہیسے کلھے۔ سارے کوں پتہ چلا تے گھر ہیسے۔ گھر ودے سے کلھے، جیویں تہاکوں ݙیہدے پئے کاٹھیاں چئی ودے سے۔ کیمرہ ہے کجھ دھندلا، ٹھیک ہے۔ ڄلدے پئے سے، ٹھیک ہے نا۔ کیا کھاݨ ڄلدے پئے سے بھائی؟ اساں وڑدے پئے ہیں ہوٹل آلے۔ چاہ بݨیسوں۔ چوکھے کپ، پنج چھ کپ بݨیسوں، کلھے ہیں اون پیسے۔ چاہ سامان کٹھا کر تے تہاکوں مل کے اساں کاٹھیاں چاوݨ ڳئے ودے ہاسے۔ تے اون صاحب والا ہوٹل آلے بڑے ٻیٹھے ہن۔ اساں تاں ہیسے غریب دیسی لوگ، ٹھیک ہے۔ تے اون اے چاہ بݨیندا ٻیٹھے۔ اوئے ہوئے ہوئے، کیا بات ہے۔ ایں موسم رات دا چاہ پیوݨ دا الگ ہی مزہ ہوندے۔ تاں حالی اون بݨیندا پیا اپݨے پیو دی، کیونکہ او پیندے ہن، انہاں کوں شوگر ہے، دودھ پتی پیندے ہن، تے انہاں دے واسطے بݨے پئے ہن۔ اساں آپدی بعد وچ بݨیسوں۔ تاں حالی اون بݨیندا پئے۔ ولا جیڑھے بݨا گھنسے، ولا انہاں دا چاہ the test کریسوں، ٹیسٹ کر تے ولا تہاکوں ݙسیسوں کیویں بݨیے۔ اوندا اے پرانا کھلاڑی ہے، کیویں ہوٹل پہلے کھولے نہیں وی رہ ڳیا ہوئے؟ کیڑھی جا تے؟ اڈیالہ جیل، قیدی نمبر 804۔ ٹھیک ہے، ملدے سے ولا چاہ پیوݨ دے ٹائم۔